محترمه زنده آباد شهيد راڻي زنده آباد غريب وفادار سدائين مرڻ لاء تيار يا علي يا حسين يا علي يا حسين. السلام عليڪم. وعليڪم السلام. ڇا نالو آهي توهان جو؟ محمد بخش ساريو سائين. جي ادا ڇا مسئلو آهي محمد بخش؟ سائين مسئلو ائين آهي اسان جي جڳهه جا پئسا آيا آهن سرسو وارا اسان کي پئسا نٿا ڏين اسان سان خدا نه ڪرڻ مدد ڪن ته اسان جهڳڙو ٻچن جو اجرو ٺاهي ته ويهون اسان بک ٿا مرون جي اسان سامان ٽپڙ کڻي جو اينداسي ته اسان پيٽ پاليون چا مسواڙ ڏيون جڳهن جي اسان جا هن مهل ٻچا بک مرن ٿا اسان ڪنهن کي چونداسي ته اسان سان مدد ڪيو ڪوئي نه ڪندو الله کان سوا ڪير آ اسان غريبن جو ڪوئي ناهي همدرد ڪوئي ناهي غريب جو ساٿي ڪو ديوار لڳو ويٺو آ ڪو هاٿي ڪو واڳون آ غريب توکي ڳيهي وڃو ونڊ ته ويا اسان جا چٻيا ڦٻيا ٿي ڪوئي ناهي ساٿي ڪنهن جو بابا اسان سان مدد ٿي وڃي ٻڌي بابا گورنمينٽ سرڪار کي اپيل ٿي ڪئي ته اسان سان مدد ڪن اسان اجرا ٺاهي ويون. توهان جيئن ڳالهه ڪئي ته اسان جا سرسون ۾ پئسا آيل آهن توهان کي نٿا ڏين توهان چيڪ ڪرايو توهان جا پئسا آيا آهن. سائين اڌ کي مليا آهن اسان اڌ کي چون ٿا. ٻڌو جي لسٽ ۾ نالو آيل هيو نه ها سائين ها ائين ته نه آيو توهان جا پئسا آيا نه نه اڌ جي آيا نه اهي ٺاهين ٿا ويهن اسان جي لسٽ ته الائي ڪڏهن ايندي جڏهن مرنداسين اهي ڀتيون به مٿئون ڪرنديون پوء اسان جي قبر تي اچي پئسا ڇٽيندا ته ڀائي تنهنجا پئسا آيا ٿي. ته هن مهل اسان جا گهر ٻڏي ويا آهن، ڪرن ٿا برسات ۾ ڪرندا ٿا وڃن، ڀتيون ڪرن ٿيون، اسان سان ڪوئي تعاون نٿو ڪري، نه ڪو ميونسپالٽي وارا چوندا ته توهان جو پاڻي ڪڍيو وڃي پر ڪوئي نه ڪندو اسان سان مدد، اسان اهو بي گهر لڳا پيا آهيون سائين اسان جا سامان گهر ٻڏن ٿا پيا. ادا 2022 ۾ ٻوڏ آئي يا مها برساتون هتي ٿيون رتيديري ۾ ان وقت ئي تباهه ڪاريون ٿيون هيون ٻه سال ان واقعي کي گذري ويا آهن ڇا ٿا سمجهو توهان جي مدد ڪندا اڳلي سال به ايتريون هاڻي به سلسلو هليو آهي مدد ڪندو جو توهان انهن کي اپيل ٿا ڪيو. نه سائين قيامت جو منظر هو اڳي ته به هيء جڳهه تي پير پير تي ڪري وئي ڀت ته به اهو منڊا ٿي گذاريوسي ته به هاڻي به اهو گهر ٻڏن ٿا به اسان کي ڪو اميد ڪنهن ۾ آسرو ناهي غريبن سان مدد ڪن شهيدن جو ونڊ غريبن جو حق واڳون ٿا کائن اسان سان ڪجهه ته مدد ٿي وڃي ٻڌي به آبو ڏاڏو ڀٽي صاحب جو محترمه جو اسان به انهن جا ئي آهيون اسان به انهن کي ووٽ ڏيون ٿا اسان ڪاڏي وينداسين انهن کان پري اسان سان مدد ڪن اسان جهڳڙو ٻچڙن جو اجهو ٺاهي ويهون سائين راشن اچي ٿو به رواز تي ورهائجي ٿو وڃي ٻڌي ڀاء اسان کي ڪو راشن جي به اميد ناهي ڪنهن ۾ ته اسان کي ڇا ڏيندا هن دفعي مڇردانيون مليون هيون سڀني کي توهان جي وارڊ ۾ مڇردانيون مليون نه سائين نه اسان کي چوندا ها توهان غريبن جي مڇر رت پيئن ته ڀلو آ اسان کي مڇرداني ڇا ٻاچڪا ٻوٿ کي ويڙهيو ڪوئي نه ڏيندو بابا اسان کي هن مهل هتي بي گهر ٿي آيو آهيان هتي ٻچڙن جو اجهو وٺي ويٺو آهيان مسواڙ تي مسواڙ نه سائين پنهنجي جڳهه آهي هيٺ کڏي ۾ گهر غريب ته سائين کڏو ڳوليندو نه سستو معنيٰ کڏو هاڻي سڀ پاڻي نيڪر هي هو ڪڍنداس منهنجو گهر ڪري ئي ڪري ٿو ڪشو مان پئسا بينڪ مان لاهي مس قرض بيهان ٿو وري برسات وسي ٿي وري جهڳو مان غريب ڪري ٿو. غريب طبقي جا ماڻهن جي هاڻ هي آ ته پنهنجو گڏهه گاڏو هلائيندو آ تنهنجي جهڳي جو ڇا حال آ سگريٽ هيٺ ڪر تنهنجي جهڳي جو ڇا حال آ. جهڳو سائين صفا اسان جا پاڻي بيهجي ويا آهن گهرن جي اڳيون ڪو ڪڍڻ وارو نه آهي غلام علي ابڙو آ اسان جي والڊ جو چار نمبر جو به معنيٰ اهو به نٿو اچي جنهن ڪري منير خان کي چئون ٿا اچي غلام علي ابڙو کي توهان سڃاڻيندا آهيو؟ ها بلڪل سڃاڻيندا آهيون وارو ڪونسلر آ اسان جي پاڙي جو ووٽ ڏنو هيوس؟ بلڪل ڏنو ان کان پوء ڏٺو اٿس؟ رمضان سومرو آيو ووٽ وٺڻ. ان کان پوء ڏٺو اٿس؟ ها سائين ٻه ٽي چڪر ڏٺو آهيان هتي گهمي آيو آ توهان جي مدد لاء؟ نه مدد ڪانه ٿو اچي نه باقي ڪيئن ڏٺو رستي کان گهمندي؟ رستي سان گهمي ٿو بس ويجهو نٿو اچي نالو ڦاٽي ٿو سائين سناڻي جي ٻني آ هن جي پنهنجو امام بخش کي سناڻي جي ٻني آ ان مان پاڻي ڦاٽي ٿو نالي ۾ سڌو اسان وٽ ٿو اچي پهچي اهو گهر اسان جا ٻڏن ٿا ڪو ظاهر ناهي ڪو تقريبن سنڌ ۾ خاص ڪري ٻهراڙي کي ترجيح ڏني وئي انهن جا ڪکاوان گهر پڪا ٿي ويا آهن ڪافي رتي دري جا هن مهل تائين پئسا نه آيا آهن انهي باري ۾ ڇا چوندو رتي دري ۾ سائين پئسا ورهائي ڪونه ڏنا اٿئون جنهن کي به چئو ته رتي دري جا هليا نه آهن ٻارڙي جا هلن ٿا رتي دري ۾ تان اچو ئي نه وڃ بينڪ تي ته موٽائي ڇڏين ٿا سڀني ڇا ٿو سمجهين اليڪشن جي ٽائيم تي پئسا اچي ويندا يا قيامت جي ٽائيم تي نه ايندا قيامت جي ڏهاڙي ڪو اچندا ٺيڪ آهي ڀائي نه ايندا اليڪشن جي ٽائيم نه ايندا توهان کي جواب ملي ويو ها سائين اسان کي چون ٿا ته چئو پاڻي ڪڍراء به پاڻي نٿو ڪڍراء اجازت لغاري اتي ويٺا چئي سائين ڳالهايون ٿا گاڏيون اچن ٿيون توهان پاڻي ڪڍندي اهو ته پاڻي ڪڍڻ کان اجازت لغاري به ڪونه ٿو موڪلي گاڏي ڪهڙي آئي آهي هتي پاڻي ملڪ ڀري پيو آهي. ڳالهه ٻڌو هڪڙي ڳالهه جي ٿيندي آهي هميشه سگريٽ هيٺ ڪيو الائوڊ ناهي هميشه اپيل ڪندا آهيو مثال توهان ڪو چوندو آهي اجازت لغاري کي چيو ٺيڪ ڪوئي چوندو آهي چيئرمين کي چيو اهو اسان جي مدد نٿو ڪري سڀ جو ڊيوٽي انهن جون آهن ته پوء ڪائونسلر ڪهڙي ڪم جا نه ٿا ڪن ڪائونسلر چوندا اسان کي بس مال ملي ٿو اسان ووٽ ڪنهن کي ڏنئي چيئرمين کي ڏنئي يا لغاري کي ڏنئي ووٽ ڪنهن کي ڏنو ڪائونسلر کي ڏنو پڇڻو ٿو گهرينس ان کان گهريا ته هو چئي ٿو مون کي موڪليو آهي مان ان ڏي مٿي ان ڏي اجا لغاري صاحب ڏي اهو موڪليندو تان پاڻي ڪڍائينداسين گاڏيون موڪلي ٿو فلاڻ ڪري ٿو جنريٽر موڪلي ٿو اهو ڪا شي به نه موڪلي اجا لغاري صاحب کان ٻڌو ٿا توهان ان مان اندازو لڳائي سگهو ٿا جي سائين ته اهي توهان جا مسئلا حل ڪو نه ٿيندا. نه ٿيندا سائين. صرف اور صرف اهو آهي پنهنجي ووٽ جو صحيح استعمال ڪيو. جي بابا جي ڏسو جي بابا. جيڪي توهان جي هن ڏکي وقت ۾ ڪم اچن ٿا. هن مهل اسان آهيون نه ڀائر جي بابا. قلم ڌڻي هن برساتن ۾ هتي گپ ۾ اسان توهان وٽ پهچون ٿا. جي بابا. ڪڏهن انهن جي به گريبان کان پڪڙيو جي سائين. ته اسان توکي ووٽ ڏنو هيوسي اسان جو ڇا ٿيو. جي ها اڄ مان ڏيکاريان هي حشر آسرو پٽ ٿورو حسن ڏيکاريو هي هي هيٺان پاسا سڀ هي غريبن مسڪينن جا گهر ٻڏن ٿا. سائين تقريبن ڀتيون جڳهيون ڪرنديون ٿيون وڃن اسان ڪنهن کي چونداسين بابا اسان ڪوئي اسان جي ٻڌڻ وارو ناهي جنهن کي چئون ٿا پرتي ٻوٿ ٿا ڪن اسان جون جڳهيون ڪرنديون برساتين ۾ پاڻي ۾ اسان جون ڀتيون ڪرنديون ٿيون وڃن اسان سامان کڻي وڃون ته ڪاڏي وڃون آخر پيٽ پاليون جا مسواڙ ڏينداسين ڪاڏئون جي ڪنداسين سائين ڪوئي اسان جو ناهي سائين ڪوئي به اسان سان مدد ڪري ته اسان غريب دعايون ڪنداسين نه سائين اسان اجڙو ٺاهي ٻچڙن جو ويهنداسين هن مهل ڪوئي اسان جي مدد ڪرڻ وارو ناهي سائين ڀتيون ڪرن ٿيون هي هو ڌڌڪا ڏين ٿيون ته به اسان جي ڪوئي ٻڌي ئي نٿو نه ڪو اچي ئي اٿو ته ڀا ڇا ٿيو ڇا نه ٿيو. اچ ڪوئي ٻڌي يا نه ٻڌي سجاڳ نيوز جي ٽيم برساتن ۾ 2022 جون ٻوڏيون هجن توهان جي مدد خدمت غريبن جي لاء يتيمن جي لاء بيواهن جي لاء هر وقت اڳيان نڪري ٿو ان تي ته خوشي ٿئي ٿي نه ته اسان جا جيڪي دوست توهان جا سجاڳ نيوز جي ٽيم آهي اها توهان وٽ غريبن مسڪينن جي ڪري ٿي مدد پر هاڻي مان توهان کي اهو شخص پيغام ڏيڻ آيو آهيان ته خدارا پنهنجي وونٽ جو صحيح استعمال ڪيو توهان پنهنجي تقدير توهان پنهنجي ٻچن جو مستقبل تڏهن ئي سنواري سگهو ٿا جڏهن توهان پنهنجي وونٽ جو صحيح استعمال ڪندؤ باقي جيڪڏهن بابي جي چاچي جي مامي جي چوڻ تي توهان وونٽ ڏنو نه توهان غلام ابن غلام ئي رهندؤ ۽ توهان اڄ به رڙو ٿا توهان سال کان پوء به رڙندؤ توهان صديء کان پوء به رڙندؤ ڇو توهان غلامي پسند آهيو. مان زنده آباد شهيد راڻي زنده آباد ڀٽو ڀٽو صاحب به اسان جو هيو اسان به انهن جا هياسي عالم برباد ويهي ڪر ويچار ڪر پرين سان پيار اڄ ڪنهن کي تاڙي ويٺو تاڙ ڪنهن کي وٺ ڪنهن کي مار پنهنجي ڪم کي چار ڇا ڪندو غريب غدار اڙي غريب وفادار سدائين مرڻ لاء تيار يا علي يا حسين يا علي يا حسين.